الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں اپݨے علاقے چوٹی بالا چک ننگر دے وچ۔ اے جیڑھی جگہ ہے، اے مٹھاوݨ ندی ہے۔ مٹھاوݨ ندی دے گزرݨ دے بعد اتھاں چشمے نکتے پئن، یعنی کہ پاݨی نکتا پئے اللہ تعالیٰ دی قدرت دے نال۔ اللہ جو چاہوے ریت دے وچوں پاݨی نکال ݙیندے، اللہ چاہوے تاں ہوں پاݨی کوں ریت بݨا ݙیندے۔ ہر چیز اللہ تعالیٰ دی قدرت دے نال تھیندی ہے، انسان دے وس دے وچ نہیں۔ صاف و شفاف پاݨی وہندا پئے، جتھوں لوگ پیندے وی پئن، دھندے وی پئن، اپݨے گھر دے واسطے بھر کے وی ویندے پئن۔ پراݨے دور دے وچ جئیں ٹائم پاݨی نہ ہوندے ہن، پاݨی دے مسائل ہوندے ہن، کھوہ کائنا ہوندے ہن، لوگیں دے بور کائنا ہوندے ہن، لوگ ایویں ہی پاݨی بھریندے ہن چشمے کولوں، پہاڑی علاقیں دے وچ یا ندیاں دے وچوں پاݨی بھر کے ویندے ہن۔ اڄ او پراݨے دور دی ول ہک دفعہ یاد تازہ تھی ڳئی ہے۔ سارا کجھ میݙے اللہ تعالیٰ دا کرݨ ہے۔ اللہ جو چاہے ریت دے وچوں چشمے جاری کر ݙیوے، اللہ چاہے تاں ریت کوں بیکار بݨا سٹے۔ اے ݙیکھو، صاف و شفاف پاݨی بالکل پیوݨ دے قابل ہے۔ اے نوجوان اپݨے گھر واسطے بھری ویندے وے۔ اے چاچا دھانتا وی ہے، پاݨی خود وی پیندا کھڑے۔ اللہ تعالیٰ دی قدرت کیویں ہے، ݙیکھو، ہیں؟ صاف و شفاف پاݨی ݙیکھو، بالکل ایندے وچ بالکل وی ایہو کائنی، بالکل صاف و شفاف پاݨی ہے۔ میں اڄ اتھوں پاݨی پیساں وی سہی، ایں پاݨی دے وچ دھوسوں وی سہی۔ جی دوستو، بالکل ٹھڈا ٹھار، صاف و شفاف پاݨی۔ اے شام دا ویلا تھیا کھڑے اور اے سورج غروب تھیوݨ والا ہے۔ ٹھڈا ٹھار پاݨی جیندا لفظیں دے وچ بیان نہیں کیتا ونڄ سڳدا۔ اے لطف، اے مزہ لفظیں دے وچ بیان نہیں کیتا ونڄ سڳدا۔